وين نزيدوش نروحوا انا وياك؟ نروح وحدي. يا واش بك خايف؟ تقول لك جات استعد استعد، راك راجل. استعد. راك راجل ولا ها؟ راجل ولا ماشي راجل؟ راجل. قعد معاه هذاك النية تاع راجلها مسكين، هذاك راه نية مسكينة يطلع في خاطره والله غير يشبه لك في الطبايع. نية مسكين. صح ولا؟ والله غنية. ويديك الذيبة ديك حمرتو خليها لي انا. هي ذيك نقول لها راني نشري في الحليب بالله هولند ونتعشى في البرازيل وندور في المكسيك ونجوز ال week-end انا وراجلي في مونريال. يا جميل انني نطلع لك في قيمتك وش انا كنت ماكش فاهمه. شغل سيناريو. السيناريو تاعي يعطينا الصح، فهمت السيناريو. فهمت. انني نتكل على ربي وعليك يا جمال. Bon courage madame. يا ماما. جيمية هاك تسمع فيا راجلي العزيزة؟ اسمع خيرك، شوفي la tactique de jeu اللي عطيتها لك قبيل. هي شوف زيد شوية وعيط لي 3 مرات، راني رايحة نخبطها بواحد ال tactique de jeu تاع 4 4 2. هي 3 fois عيط لي بالك تبهدلني، من بعد امشي لي في الخط. صح جيمي، صح سيد الرجالة. ها جيمي كيما فهمت يا ولاد، تعيط لي دركا. احسب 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 في قلبك حتى 200 وعاود لي. هيا ساعة ساعة ماما ساعة. فايزة كيفاش؟ راكي مليحة؟ Ça va الحمد لله، merci beaucoup. الحمد لله. Ça va. كيفاش واش راكي دايرة فيها كاش جديد؟ الحمد لله ça va، seulement canicule. Les canicules. مانيش نتنفس. C'est normal. Pardon اسمحي لي. Oui. الو الزوله سفيان، اميك تسيليد ça va ça va كاين يا قليغ. ايوا غير وشو ارنوس صبر شي طوحه سفيان هذا شو كيوغان هكا. ايوا شو البابور حويج على هذا البابور كيني. سفيان كي عز ربي وصحة على ال réseau coupé coupé. هيا صحة صحة صحة. Bien. ايوا سفيان. ايه bien sûr ما يفهمش. تعرفي حبس الدراهم. ايه d'accord. يعني j'ai ال conteneur. Conteneur راكي خدامه الله. ياك انا j'ai un grand projet de pardon un numéro étranger. الو مساء الانوار. مين؟ ايوه فايزه، ازيك يا حبيبتي؟ نازك. الحمد لله على السلامة يا اختي، الحمد لله على السلامة. ايه انتي عامله ايه؟ رحتي الميناء؟ عايزين فلوس. معلش يا حبيبتي ابعت لك فلوس. كيفاش نقولوا ال chambre بالعربية الفصحى؟ ما فيش تغطيه. ما فيش تغطيه، ما فيش تغطيه يا نازك. ما ايوه اي ايوه ايوه ايوه. لا لا لا. تعجبيني كي تفهميني. بدهم فلوس. تهدري تهدري مصرية مع اللبنانية bien. ايه les affaires، les affaires ال business. ايه business. شتي. Pardon. الو الو تو. Yes, of course. Yes. No, no, I am in Algeria. Why? Oh, no. I have not got money. Bye. Goodbye. نسيت كيفاش يقولوا ال réseau. ما عرفتش نقول. زيد تهضري l'anglais. Yes, أنا j'étais 2 fois prof d'anglais. Oh, that's good. Yes, so you en can Amérique. Speak English. Well, Yes. Yes, and you learn it at school or? Yes, of course. Yes, of course. So I think that you are great, that you are a very, very good woman. You speak English. Of course I can speak English. Yes. So, can you speak English with me? Yes, I can, but me, I خليا I. So what يا وستني. What's the problem? I ماشي I تاع l'anglais, I Ah, I you're going to give a birth. إي oui, الصبر يخليك نزيد ونكملوا la discussion هذه انت اللي راكي مزيان. Give me كاس ما الله يبقى لك. Ah, do you want to drink إيه water? خليا وعيطي الراجل عيطي Ah, الجيني. do you want me to call your husband? يا مانيش نتمسخر بيك فرح خويا. It's لا، really. تنتبهيني ولا؟ Okay. اي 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 اي. Don't speak English, please. خلايا كلاتني. قول لي واش درت فيها؟ واش ندير؟ تو مشاكلك بزاف على بالك. ها كيف نولي نترون انا تمسخر بيا بقاو لي 3 ايام عندي défilé de mode casting واجد ولا ماهوش؟ اه حسرة هذاك واجد. خلعتني. ترقع اسمع مازال ما بعثتوش. ما بعثتوش راه قاعد معايا. خلاص دوك نبعث. اجري اجري. ما تدورش عليا. يبعث برك. Attention, prêt. حبس. عرفت بلي تحبسني. اه خفت لا دير échappe برك دير entrée. اه OK, attention, entrée, voilà. يا درا واش عندك جديد يا سي كيمو؟ كيمو le grand styliste dans le monde. عباك راك شايع دوك تدور partout كيمو على بالك. Non. Si, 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 si. شوف الله يبارك شوف ملي ما تقدرش تشوف بصح منا عباك شوف واحد l'image ما شاء الله راك شايع partout كاع les réseaux. لا لا. قدم لك الاخت ليلي. اخت ليلي فنانه في الطبخ في التجميل في ال stylisme يعني فنانه. الله يبارك. الله يسلمك. وهذا السي كيمو هو اللي يحب يتعلم le stylisme هذا المتربص نتاعك. معرفة خير. ان شاء الله. انت اللي اسمك؟ ليلي. نبداو. Oui, bien sûr, on est là pour ça. بلا ما نهضروا على l'histoire تاع le stylisme مازالوا حصص واحد اخرين وجايين وبزاف راك فاهم. Alors نهضروا على حاجه مهمه والمبدا تاعي هو كيفاش نحكموا اي حاجه نصوروها ونلبسوها. Par exemple? Par exemple راكم معايا نحكموا قماش نفصلوه نخيطوه ونلبسوه. هذه باينه. Par exemple, le mouchoir, نرجعوه bandana. Par exemple, le rideau, alors نقدروا نرجعوه. اه صبري صبري الله غير ال rideau غير نحبسك خويتي. سما راكي تقولي باللي même ال sachet تاني لك حل نقدروا نلبسوه. Hein? Sachet كحل نديروا له رقبه وذرعين ونلبسوه. Sachet هذه ماركة. الا طاح في يد خبيره كيما انت يرجع ماركه. C'est vrai. Sachet حب يقول كيس بلاستيكي. Ah, d'accord. Hein? كيس بلاستيكي. ميطوش. Normal معناه نسيت فهم وفهم الدرس مليح وراسو بدا يخدم. Alors ال sachet نحكموه نخيطوه ونلبسوه. كيمو وشنو هذا؟ هم؟ فهمني. غير استعرب بك مش باغي نحوس عليه هاتي هاتي. Ah bon تحوس عليه علاه؟ إيه نحتاجو هاتي قولي لي ما عندك دراوات زايدين. كيفاش انا جاي نحوس على les draps تاوعي اللي راك ديتهم يا مهنا انت تقولي زيدي لي واش راك دير بيهم؟ هاي عندي واحد l'affaire لو كان تصلح لي يشري لك الدراوات اللي راهم في الدور في l'Algérie كل. تهانيت واش من affaire؟ هادي تاع صبري تشوفي حتى تشوفي شعرك تلقي حتى قلي ديري يا كيما راكي. ولي نحوس على les mannequins وندير في les recherches ون publie نحوس على mannequin و mannequin عندي انت هي المانكا. قل ولا بصح ما فهمتش. فهمتيش؟ دوك نفهمك. واه هايل fort. هاي نروح. وين تروحي؟ اصبري ال raccord. شوفي دوكا روحي لي في العاصمة، السروال تاع الشنقة ومن فوق خيري la couleur. اصبري، voilà يلا كيما فهمتك. اجري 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 اجري. مليحة مليحة، بصح ال bleu هذاك. شوفي c'est le bleu orange. وراي la tenue. واش من tenue؟ La tenue اللي قلت لك لبسيها درك. هم الهضرة تاعك، ونهار يدي défilé mode نتاع les couettes عيط لي. Les couettes. اسمع، شحال couettes عندكم في الدار؟